جمعه آخشامیندان جمعه آخشامینا گلسین. بلی. گل سیز ده بیر آز بو یاندا، بیر آز. هه. پنجشنبه‌دن، نئجه اولدو ایندی؟ او یولدان بورا نه قدر یولدور کندیزه؟ 3 کیلومتر یاریمدیر. 3 کیلومتر یاریم دا؟ بلی. و، هه، قار اولاندا دا ائله پیاده گئدیرسینیز؟ بلی. ماشین نئچه آپاریر او یول قیراغیندان کنده؟ ماشین یول قیراغیندان کنده 3000-ه. 3000-ه؟ نه جوردور؟ او مصلحتدیر کی، 3000 قالا جیبینیزده، مثلا، پیاده گئدرسینیز، یا ماشین اولسا ماشینلا گئدرسینیز؟ ماشین اولسا ماشینلا گئده‌جه‌ییک، ماشین اولماسا پیاده‌ییک، او قدر اولاجاق. آخی بلکه ماشین واردی، سیز پولونا گؤره گئتمیسینیز. یوخ، ماشین یوخدور. ماشین اولسایدی، 3000، ایندی بورادان او طرفه کندیزه نئچه آپارارلار ماشین اولسا؟ بورادان او طرفه کندیمیز اولسا 500. یوخ، چیخاردین گؤروم نه وئریر 500. نه، نئچه؟ قارداش، بیر دقیقه، پیکان گل قاباغا. پیکان گل قاباغادیر. کند اوشاقلاری بو جور درس اوخویورلار. یاخشی، پیاده گؤرورسن داغلاریندان بو جورسونو گلیرلر، گئدیرلر، درس اوخورلار. جمعه آخشامیندان جمعه آخشامینا گئدیرلر ائولرینده، مثلا، دده‌لرین، ننه‌لرین گؤرمک اوچون. عینی سربازلار کیمی، سربازلار کیمی. شهرین اوشاغی اوخوما درسی. او قدر باخ فیلمه، او قدر کامپیوترله اوینا، یا دا گؤزو دیره تلویزیونا باخ، یالاندان یئره، فوتبالا باخ. یا الله، یا الله. نئجه‌سیز، اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ یاخشیسینیز ان‌شاءالله. الله حفظ ائتسین. نه دالدالانیبسینیز اورادا؟ ها، چوخدان گئدیریک، یولوم چوخدان. سویوق. سلام، کالبای، نئجه‌سیز؟ احوالاتینیز یاخشیدیر؟ ساغ اولاسین. یا الله، یا الله، کالبای، نئجه‌سیز؟ الله حفظ ائله‌سین. حاجی آقا، یاخشیسینیز ان‌شاءالله. الله سیزی حفظ ائله‌سین. یا الله، یا الله. الله هامینی سلامت ائله‌سین. قدمینیز مبارک. عزیز تماشاچیلاریمیز، گلدیک، یئتیشدیک. چینلاب کندی اولور دا، هه؟ چینلاب، چینلاب کندیدیر. هوراندین، سلام علیکم. هوراند شهرستانی‌نین کندلری‌نین بیریدیر. بیر دنه دیکله‌نیر داغلارا طرف، اونا گؤره بیر قیری سرین هاوالیدیر. قار یاغیب داغلارا، کندین اوستلرینده ده، داملاریندا دا قار وار. ولی بیلمیرم نییه داملارینیزین قارینی تؤکمه‌ییبسینیز. نییه تؤکمه‌ییبسینیز؟ قیرقومدور، هه، حتما؟ قیرقومدور. چونکی قیرقوم دئییر ده، داممیر دا. قدیم آخی پالچیق اولاندا داماردی، تئز-تئز داماردی. ولی ایندی ده قیرقوم اولدوغونا گؤره داممیر. سلام علیکم، حاجی خانیم، نئجه‌سیز؟ گل، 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 گل. نئجه‌سین؟ ننه، نه وار، نه یوخ؟ خوش گلدین. کئفینیز یاخشیدیر ان‌شاءالله. گل سن ده ائله گل بورا، منله ده یولداشسان. هه، عزیز تماشاچیلاریمیز. خوش گلمیسن، ننه، کئفینیز نئجه‌دیر؟ بو ائللره توش گلیرسن، الله سیزی سلامت ائله‌سین. نئجه‌سیز؟ احوالاتینیز یاخشیدیر؟ الله سندن راضی اولسون. ننه، سیزین کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز ان‌شاءالله. الله کؤمگینیز اولسون. هه، ننه، سیزین کئفینیز نئجه‌دیر؟ الله کؤمگین اولسون. یاخشیسینیز ان‌شاءالله. خوش گلیرسن، صفا گلیرسن. الله سلامت ائله‌سین. ننه، کندینیز بیر آز سویوق دئییل؟ بلی، سویوق. سویوقدور ائله بیل، هه؟ سویوقدور، بلی، بلی، یا دئییرم، من بیر آز قالمیشام او شهرده زاددا. قانیم شورلانیبدیر. وئر منه دانیشیم. وئر دانیشیم. هه، دانیش، ننه، دانیش. سویوقدور، ننه، دانیش. قیشدیر، پاییزدیر، پاییزین آخیر آییدیر. آها. هه، او دا ایندی گرک سویوق اولا. ماشاءالله، قازلار گلیبدیر یا. هه، الحمدلله، قازیمیز دا وار، برقیمیز ده وار، تلفونوموز دا وار. اللها چوخ شوکور، اللها چوخ شوکور. چؤرکخانامیز یوخدور، سویوموز یوخدور. آها. ننه، بو سودان... اؤزلر تخا تراختین یئریدیر، یولوموز یوخدور. آها. ننه، بو سودان ائله میللت، بوتون اوشاق، بؤیوک هامی گیلئیلی ائله‌ییر. هه. بیز سودان کورلوق چکیریک. سویدان چوخ کورلوق چکیریک. سویو نه جور گتیریرسینیز؟ هارا گئدیرسینیز؟ هاردان گتیریرسینیز؟ گئدیریک، او دا بولاقدان گتیریریک، دولدوروروق نوبادا، گئجه گونو شاختادا قالیریق. آها. شاختا ایله گویور. نمنه ایله گتیریرسینیز؟ هه؟ الیمیزده گتیریریک، بانکادا. آها. ننه، اونو بیله‌سن، اللرین آغریماسین. بولاقدا نه جور گتیریرسینیز سویو، مثلا، آخی؟ قاتما سالیریق، اؤز بو سالیریق، کندیرله گتیریریک. آها. نه جوردور کت یئرینده ایندی قیش گونو، مثلا، ده چؤل باییر یوخ، مثلا، اکین، بیچین یوخ. قیش گونلرینده بو کتده یاشایان خانیملار نئینیر؟ یازدا ییغیریق، گلیب قیشدا دا یئییریک ده، نه؟ آها. بونو ایسته‌ییرم عرض ائله‌یم کی، کت یئرینده یاشایان آنالاریمیز، باجیلاریمیز زحمتکش اینسانلاردیرلار. بونلار چوخ زحمت چکرلر. یعنی زندگانلیقلارینی زحمت ایله سووارلار. الحمدلله. هئچ کسه ده نیازلاری یوخدور. بونلار، یعنی، اؤزلری اکیر، اؤزلری بیچیر. ان‌شاءالله کی، دؤولتین ده بونلارا بیر آز نظری چوخ اولسون. بونلارلا گلسینلر، یاخیندان باخسینلار، گؤرسونلر مشکلاتلاری نه‌دیر، اؤزلری مشکلی نه‌دیر، اوشاقلارین مشکلی نه‌دیر، حل اولسون. نوه‌ندیر، ننه، نوه‌ندیر؟ بلی، ننه. آدی نه‌دیر؟ رقیه. الله حفظ ائله‌سین. یاخشی. عزیز تماشاچیلار، بیزله یول بیر اولون. آیاغیم گئتمه‌یه، ییخیلمایام. پادار ایش گؤرموشم، هه. وار وئره‌جه‌یم سنه. آدین نه‌دیر؟ مشه محمد. منیم بو باشماقلاریمی ساخلارسان. یاخشی. آها. منیم بو باشماقلارین ایچینه سو گئتدی. اونلاری گرک، قوی گؤروم، پوللانسام اونلاری عوضله‌یم گرک. پوللانسام گرک بونلاری عوضله‌یم. اونلار آلتینا سو گئدیر. یعنی چوخدان داها جیریلیبدیر. یاخشی. گل. گل، گل. اونلاری دا گتیرمیشم، محمد، گؤزووو یئییم، اونلاری گتیرمیم. اوشاقلار، باخین بیر، از لحاظ علمی فیزیک، اوشاقلار، از لحاظ علمی فیزیک و از لحاظ علمی الکترونیک، بوندان برق زاد تولید ائله‌مک اولاردی. یعنی بیر دانا فیرفیرا قویاسان، او، به حساب علمی الکترونیکده بونلار قابل انتقالدیر. یعنی برقی ائله‌یه بیلریک انرژی مکانیکی، انرژی الکترونیکی‌یه تبدیل ائله‌یک بونلاری. اوشاقلار، یاز دوشموش. سلام علیکم، اوشاقلار، کئفینیز؟ سلام علیکم. کئفینیز ننه، نئجه‌سیز؟ ننه، بونو نییه آغلامیسان بئله؟ آغلادی دا، نه؟ نییه آغلاییر بس؟ الله کؤمک بلکه ائتسین. قووغون پول یئمیر اونا گؤره. هه؟ قیز، بونو پوله وئر اونا دا، نه؟ ایلده نئچه آی گئدرلر او جاوانلار شهره؟ گئدیرلر، ائله آدام وار، همیشه‌لیک گئدیب، آدام دا وار، اهل-عیالی بوردا، اهل-عیالیندان اؤتور قاییدیب گلیر. جاواندیر، کؤچور گئدیر، مثلا، شهره. اورادان گلیرلر، ائولنیرلر، یا خئیر، گلیرلر بورادان ذاتاً؟ خئیر، ائله اؤز کندیمیزدن ائولنیرلر، گؤتوروب اهل-عیاللارین گئدیرلر، هه. بیر دنه ده سؤال سوروشوم، داها واختینیزی چوخ توتماییم. ایندی، مثلا، ایسته‌ییرسینیز بو اوشاقلارین پاللارین، پالتارلارین یوواسینیز، لباسلارین یوواسینیز، آخی سو یوخدور، نئینیرسینیز بس؟ یوخدور، ناعلاجیقدیر. اورادان بورادان تورسوز اولاغلا گتیریریک. نه جور؟ اولاغلا گتیریریک تورسوزو. قلبیده ائویمیز وار. آها، اولاغلا. ائششکله اولاغلا گتیریریک. بانکی‌یا دولدوروروق. گتیریرسینیز بو اوشاقلارین. آخی ایندی، مثلا، او زاماندیر کی، گئده‌سن اولاغلا، مثلا، داغلارین دالیسیندان بو اوشاق، مثلا، قوجاغیندا، چیینینده، گئدیب سو گتیره‌سن، مثلا، پالتار یوواسان، باش گؤزو یوواسان، ال اوزو یویوب، یا غذا بیشیره‌سن. من ده ائله‌میشم سیز، سیز بیر فیکیر ائله‌یین ده، هه؟ بونلار کی ده چوخ فیکیر ائله‌ییبلر. یاخشی، سیز ده بیر فیکیر ائله‌یین، گؤرون بو زندگانلیق، مثلا، قرن 21-دن نه جوردور؟ اللرین آغریماسین، الله کؤمک. ننه، ننه، بونون اوزرلیگین، او شعرین زادین یادینیزدا دئییل سیزین؟ یوخ، من باشارمیرام. هه؟ ننه‌لردن باشارار اوزرلیک شعری؟ هه، گل گؤرک، ننه، سیز باشاریرسینیز؟ اوزرلیکسن هاواسان، بدنظره داواسان، بدنظری قاپیدان سوخارسان، بدنظرین گؤزو چیرتلاسین، سن ایسته‌مه‌ینلرین گؤزو چیرتلاسین. آی ساغ اول، الله، من ایسته‌مه‌ینلرین، سیزی ایسته‌مه‌ین عزیز تاماشاچیلاریمیز، بو کندی ایسته‌مه‌ینلرین هامیسینی گؤروم، دوشمانین گؤزو چیخسین. عزیز تاماشاچیلاریمیز، بونو عرض ائدیم خدمتیزه کی، بو کندین یولداشیمیز دهیاری‌دیر، کندین زحمتکش، به حساب چالیشقان عزیزلریمیزدندیر. هله کتده یاشاییرلار بونلار. هله کتده‌سینیز، یا هوروددا زادداسینیز؟ بیزیم دؤرد دنه اساسی گؤزه گلن، هله بیرین دئیین، هله بیرین دئیین. بیزیم اصلی مشکلیمیز، آقای محرم، مشاهده ائله‌ییرسینیز. آها. توربینی بیر چئوره‌سیز، بو دره‌دیر. مابین کندیمیز او تای بو تای دره‌دیر. سئل گلنده اوستدن. آها. حتی، یعنی، مواظب اولماساق، آدام دا آپارار، اوشاق دا آپارار. آها. اصلاً قطع رابطه اولور. بوراداکی بورادا قالیر، او تایداکی او تایدا. یاخشی. یاخشی، اساسی مشکلیمیزین بیری اودور کی، ایکی دنه بیز، بیری مسجدین روبروندان، بیری بورادان، ایکی دنه کؤرپو ایسته‌ییر. آها، کؤرپو. اساسی مشکل‌لریمیزین بیری بودور. بلی، بس بیر دنه کؤرپودور. یاخشی. او بیری‌لری ده آیری یئرده ائشیده‌جک عزیز تاماشاچیلاریمیز. دهیار هله بیر دنه. آ، دهیار، اَیلش یئره. ان‌شاءالله عزیز مسئول اورادان گلیرلر، جناب آقای فریادخواه. منطقه‌نین محترم، شهرستان هوراندین محترم فرمانداری‌دیر. ساغ اولسونلار، بؤیوک خدمتلرینده اولاجاق ان‌شاءالله. گؤرک نه‌دیر. ننه، نمنه دئییرسن؟ هه، اوستومه ایسته‌یه. هه، یاخشی، یاخشی. گل، اولسون. ننه، اونو دئدیلر. ننه دئدیلر. مواظب اول. ننه، اونو دئدیلر. بلی، عزیز تاماشاچیلاریمیز، آ دهیار کی، بویوردولار او کندین مشکلینه، او دره‌دن کی، کؤرپو ایسته‌ییرلر، همین بو دره‌دیر کی، کندی ایکی بؤلوبدور. یعنی، یاریسی قالیب بو دره‌نین او تای الینده، کندین یاریسی بو الینده. گلیرلر، گلیرلر، گؤرورسن بورادان کی، سئل گلیر، گئدیر. سئل گلیب گئدنده داها گلمک، گئتمک امکانی اولمور. اونا گؤره ایستکلری بودور کی، بورادان بیر دنه بیر کؤرپو اولسون کی، نئینه‌سینلر، کندین اوشاقلاری، قاری قوجالاری، بؤیوکلری ایرد اولسونلار، بو جور گئتسینلر او یان بو یانا. ان‌شاءالله مسئوللار بیر باخاجاقلار، گؤرسونلر کی، بورادا نه جور ائله‌مک اولار کی، بیر کؤرپو سالسینلار. هه، گئدیرم آشاغیدا. کندین بولاغی‌دیر بورادا، عزیز تاماشاچیلاریمیز. بیر یول. باجیم، به بونون سویو هانی؟ گلمیر. هه؟ گلمیر. به نییه؟ دای گلمیر. نئچه گوندن بیر گلیر؟ 4 گوندن، 3 گوندن. به، قاب-قاشیق زادی نئینیرسن؟ هاردا یویورسون؟ بورادا یوموروق. هاردا یویورسون؟ بورادان دؤرد-بئش بانکا آپاریریق، ائویمیزده یویوروق. آها، ائوینیزده یویورسونوز. بلی. نوبه‌یه نه قدر دورورسونوز سو گلنده؟ چوخ. نئچه گوندن دئدینیز گلیر؟ 4 گوندن. 4 گوندن بیر آچیرلار؟ بلی. آها. یوخ، 4 گوندن. 1 ساعات. 4 گوندن 1 ساعات، هه، دئییر، 4 گوندن 1 ساعات، نئچه؟ اوشاقلار، به هر حال، کندین بو سو وضعیتی چتینلیکده‌دیر. اوشاقلار، بؤیوکلر ائله هامی گیزه ائله‌ییر. اوشاقلار دا گیزه ائله‌ییرلر. یوخ. بلی، عزیز تاماشاچیلار، بورا اؤز آرامیزدیر، دئمکلره باخما. چت یئرینکی ده بو چکمه‌لردیر، بو ارزین چکمه‌لر. هر نه ده اولسا، قارین، سویون قاباغینی آلیر. دوزدور، آیاغیم دونوبدور، یعنی ائله بیل آیاغیمین آلتیندا بوزون اوستونده گئدیرم. هله سو گئتمیر ده، هله جورابلاریم ایسلانمیر. اوشاقلار، سیزین ده آیاقلارینیز اوشویور؟ سن ده اوشویور، هه؟ سن ده؟ بلی. سن ده چکمه‌ن منیمکیندندیر. هانی، گل گؤروم بورا. آلتین بئله قووزا گؤروم چکمه. یوخ، یاخشی، منیمکی سنینکیندن یاخشی. منیمکی یاخشی. سلام، ننه، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز؟ ننه، نه وار، نه یوخ؟ اونلار نمنه‌دیرلر؟ سنه پیلله‌کان گتیرمیشیک. ساغ اولاسین، ننه، الله راضی اولسون. امیر مهدی‌یه گتیرمیشیک. الله سیزی سلامت ائله‌سین. الله کؤمگین اولسون. الله پاییزی چوخ ائله‌سین. الله سنی سیزی حفظ ائله‌سین. عزیز تاماشاچیلار. ساغ اولاسین. عزیز تاماشاچیلار، بیر سؤز دئییم. اوشاق بیر آز بیر یاندا وار. چت یئرلرینه کی، بیز گلریک، گئدریک، گذریمیز دوشر. مهربان اینسانلار گؤروروک. حقیقت دئییرم ها بونو. شاید گلمه‌سز، گؤرمه‌سز، مثلا، دئیه‌سیز بیر سؤزدور ده، محرم عمی دئییر، او جور دئییل. حقیقت بودور کی، بو منطقه‌لرده، بو یوردلاردا یاشایان اینسانلارین اورکلری چوخ گئنیش، مهربان اینسانلاردیرلار. یعنی، بونلار اؤزلری یئمه‌دیکلرینی قوناغا یئدیردرلر. اؤزلری دئیرلر، گؤره‌سن او زاد کی، اؤزلری چوخ ایسته‌ییرلر، قوناغی اوندان دا چوخ ایسته‌ییرلر. بیلدین نه دئییرم؟ مهربان اینسانلاردیرلار. بیزدن واقعیتده هئچ بونلار آلمیریق. نه قدر اوزاقلاشدیقجا مهربانلیق چوخالیر دا شهرلرده. ننه، دوغرودان باخ، من بونلاری فیلمده آلارام، او دوغرودان اولماز کی. فیلمه گؤره‌دیر، اونلار فیلمه گؤره‌دیر. هه، یوخ، سن ده آپار یولداشلارینی. گذشت ائله‌سین. الله سلامت ائله‌سین. ساغ اولاسین. ایکی دنه هره‌سیندن نمونه، بیر ایکی دنه بوندان گؤتورورم. ساغ اول، یوخ، ایکی دنه. هره‌سیندن ایکی دنه گؤتورسم گؤرر. ننه، اونو گؤتور. هره‌سیندن، یوخ، ساغ اول. یوخ، هره‌سیندن، ساغ اول. من اونو گؤتورم، بیر دقیقه. هره‌سیندن ایکی دنه گؤتورسم گؤرر. عزیز تاماشاچیلار، کت یئرلرینه ساجاق یاواش-یاواش گلیبدی. داها سویوق گلیبدی. سلام، ننه، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز؟ احوالینیز نئجه‌دیر؟ ساغ اولاسان. الله، ننه، اونلار نمنه‌دیر گتیریرسن؟ دا فطیردن، گیردکاندان، الله کؤمگینیز اولسون. ننه، نه اؤزونوز زحمته سالیرسینیز؟ سن زحمت الله سیزی حفظ ائله‌سین. آها، بو اؤزونوز بیشیریرسینیز بونلاری؟ بلی، اؤزوموز بیشیرمیشیک. بیر آز بویاتدی. الله حفظ ائله‌سین، ساغ اولاسین. الله سیزی حفظ ائله‌سین، الله سلامت ائله‌سین. الله کؤمگین اولسون. کندین محلی چؤره‌ییدیر. فطیر آدیندا بیر چؤرکدیر. فطیر. هه، ننه، فطیر دئییرسیز بونلارا؟ فطیردیر، هه. آها. یاغلی فطیر. نمنه؟ یاغلی فطیر. یاغلی فطیر دئییرلر بونلارا. بلی. اؤزلری بیشیریرلر. هه، ننه؟ بلی، تندیرده زاددا اؤزوم بیشیریرم. هه، ننه‌میز اؤزو بیشیریر. بو دا ننه، اؤز کندینیزین حاصیلیدیر، اؤزوموزون، اؤز باغیمیزیندیر. آها، اؤز باغینیزدان دریسینیز گتیریرسینیز. الله سیزی ده سلامت ائله‌سین. الله ساخلاسین. زحمت چکیرسن، یاد ائله‌ییبسن. الله کؤمگینه دورسون. الله حفظ ائله‌سین. عزیز تاماشاچیلاریمیز، ننه‌میز بو کوچه‌دن، گیردکاندان، توتدان، من بونلاری گؤرنده او کندین حاصیللاری، بئله ذهنیمدن سوووشور. منطقه‌نین حاصیلی بولاردی. یعنی، بو هورات منطقه‌سینده یاخشی زغال زاد اولار. ننه، سیزین طرفلرده اولماسا، چوخدور. زغالدان چوخوق. آها، زغال. چوخدور. آها، زغال اولور. چوخدور. منطقه‌نین اصلی حاصیلی زغالدیر. الان گؤرورسن، ائویمیز سئل آغزیندا، باخ. تویوغومو آپاریب، قازیمی آپاریب، اؤرده‌ییمی آپاریب. آها، سئل آپاریب. سئل آپاریبدی. اودور، باخ، یول چکیلمه‌ییبدی. ننه، بو سئل کی بورادان آپاریر، اوشاق موشاقدان زاددان دوشمه‌ییب بوراجان. یوخ، الله ائله‌مه‌سین. دا اؤزوموزو گؤروروک، سئل آغزیندا ییغیشدیریریق اؤزوموزو. هاوا شاققیلداجاق، اؤزوموزو ییغیشدیریریق. الله کؤمگینیز اولسون، چوخ چوخ ساغ اولاسینیز. ساغ اول. الله، ننه، پای چوخ اولسون. بوندان ائله هره‌سیندن ایکی دنه آتاجاغام جیبیمه. اللرینیز آغریماسین. ایکی-اوچ دنه گؤتورورم. بیر دنه ده ائله بو فطیردن گؤتورورم. ننه، اللرینیز آغریماسین. الله گؤرر، گؤرر. ساغ اول. هه؟ ساغ اول، ننه، گؤرر. بیر دنه گؤرر. اونو دا قوی، وئریک اوشاقلار یئیر. اللرینیز آغریماسین، ساغ اولاسین. اللرینیز آغریماسین، ساغ اولاسین، ساغ اولاسین. گؤرر ائله بیر دنه. سلام، باجیم، کئفینیز نئجه‌دیر؟ اؤزونوزو زحمته سالمایین، ای بابا، اللرینیز آغریماسین. ایکی دنه بوندان گؤتورسم گؤرر، ساغ اول. یوخ، ساغ اول، اللرینیز آغریماسین، ساغ اولاسین. ایکی دنه ده بو توتدان گؤتوروم. اللرینیز آغریماسین، ساغ اول. آی، بوران گئتسین، قالخین. هه، بو یاندان گئدیم، یوخ. ساغ اولاسین، اللرینیز آغریماسین. الله کؤمگینیز اولسون. هه، عمی، بو سویوق ائله کی گلیر ها بو کت یئرینه. بلی، بلی. اوشوتمه آدامین بدنینه دوشور. آی باجی، اؤزون نه زحمته سالیرسان آخی. اللرینیز آغریماسین. ایکی دنه گؤتورسک گؤرر، باخ، اؤزون دوغرودان شرمنده ائدیرسیز، ها، ننه. اللرینیز آغریماسین، ساغ اولاسین. الله کؤمگینیز اولسون، ساغ اول. گؤرر ائله. الله حاجی چوخ ائله‌سین. الله سیزی سلامت ائله‌سین. عزیز تاماشاچیلار، بو، ساغ اولاسین. الله سیزی سلامت ائله‌سین. عزیز تاماشاچیلاریمیز، ساغ اولاسینیز. عزیز تاماشاچیلاریمیز، مهربانچیلیق او دئیرلر، دا حدیندن آشیبدیر. الله بونلاری حفظ ائله‌سین. هر حالدا بیز تشکر ائدیریک عزیز کتده یاشایان ننه‌لردن، آتالاردان، باجیلاردان، بالاجا اوشاقلاردان کی، بیزه نسبت محبتلری، مهربانچیلیقلاری چوخدور. الله حفظ ائله‌سین. ننه، یاخشیسینیز دا سیز ده؟ ساغ اولاسان، الله سنی نئینیرسینیز، نئینه‌میسینیز بورادا؟ الله کؤمک.